پنهنجي عقيدي تي نظرثاني ڪيو. متان توهان کي ذاڪرن ٻاڪرن ڦيرايو هجي، متان ڀت جي ڦيليء تي توهان پليٽ تي پنهنجو ايمان وڃايو هجي. محرم ۾ سڀن جا ڪارا ڪپڙا. اسان سان به گڏ انهن سان به گڏ. پر توهان جو به ڏوهه ڪونهي. اسان جي جلسن ۾ مايون ڪونهن هڪ. ۽ منهنجا دوست هنن جي جلسن ۾ وري رڳو اڌ کان به گهڻيون مايون سرخي، پائوڊر، زرق برق ڪپڙا، چلڪو چمڪو ساري رات وارو نمونو اهڙا سائين سبحان الله هار سينگار ڪري اچن پوء اسان جا کوڙ لوسي سني. ڪير بابا چئو لوسي سني پوء چوندا هلو ته ماتم ڏسي اچو ماتم گهٽ ڏسندا مايون گهڻيون ڏسندا. مان چوندو هان شيعن کي اوهان پنهنجون رنون بند ڪيو مجال آ جي اسان جو لوسي سني توهان ڏي اچي اهو توهان جون رنون ڏسڻ ٿا اچن پيا انهن رنن کي بند ڪيو لوسي سني ڪونه ايندا توهان هوندو چار ناني وارا ڪن پوء توهان جي ليکي جيڪي لوسي لوسي ماڻهو توهان جون مايون ڏسڻ اچن ٿا، توهان جي ليکي ته سڀن کي حسين جو غم آ، ڪنهين کي حسين جو غم ڪونهي، توهان کي ماين ۾ ڪم آ. غم حسين جو، ماتم حسين جو، وري ڪاهي اچو رنون.